ویڈیو بنانے رہنے اور خاص کر کے جیہڑے پردیس وچ بسنے والے ساڑے جیہڑے بھین بھرا ہے، انہاں نال اساں شیئر نہ آیا۔ ٹھیک ہے۔ تے دسنے کہ جیہڑے بٹ ہے اساں نے کسے وچ انہاں نے شجرہ نسب۔ ساڑے برطانیہ تھی اس کافی بھین بھرا آئے ہوئے اور اتھا سارے موجود ہیں۔ جی، جس طرح کہ تساں کی دسیا سا، اے او پتھر ہے جتھا او بزرگ عبادت کرنے ہونے سے۔ اور اتھے جیہڑی جگہ ہے، اتھے شاید کیمرے صحیح نہ اچھنا سی، اتھے انہاں نے پیراں نے نشان وغیرہ بنتے سے۔ اللهم يا حبيبك المصطفى ورسولك المرتضى، طهر قلوبنا من السلام علیکم ناظرین، ماڑا ناں ہے محمد ثاقب سرور، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ سارے ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ ناظرین، جس طرح کہ تساں کی پتہ ہے کہ اساں اپنے علاقے وچ ہونے والے چھوٹیاں بہت جیہڑیاں تقریبات وغیرہ ہونیاں، عرس وغیرہ ہونے، اس نیاں کوئی شارٹ شارٹ ویڈیو بنانے رہنے اور خاص کر کے جیہڑے پردیس وچ بسنے والے ساڑے جیہڑے بھین بھرا ہے، انہاں نال اساں شیئر کرنے ہونے آں۔ اج ساڑے علاقے وچ اک دربار ہے، دربار وچ دعا ہی ہے اور اتھا کافی سارے عوام علاقہ ساڑے کول کٹھی ہوئی ہے۔ اساں سوچیا کہ اس نی وی اک چھوٹی جی ویڈیو بنانے اور اپنے جیہڑے پردیسی بھین بھرا ہے انہاں نال شیئر کرنے آں۔ اے دربار کس نی ہے، بزرگاں نا کیا ناں آ اور اس نے حوالے نال تمام تر ڈیٹیل اچھو اساں جلنے آں کسے علاقے نے بندے کولوں پچھنے آں اور اس نال شیئر کرنے آں۔ ساڑے کول اس ٹائم موجود ہے حافظ اظہر صاحب، اس علاقے چ اتھے رہنے، انہاں کولوں پچھنے آں اس دربار نے حوالے نال۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حافظ صاحب، کیا حال ہے؟ خیریت ہے؟ ہاں، ٹھیک ٹھاک جی۔ اچھا حافظ صاحب، ایہہ گل دسو کہ ایہہ دربار جتھے اج دعا ہو رہی ہے، ایہہ کس نی دربار ہے اور ایہہ بزرگاں نا کیا ناں ہے؟ ایہہ بزرگاں نا جی بابا دتیا ناں آ۔ ٹھیک ہے۔ تے دسنے کہ جیہڑے بٹ ہے اساں نے کسے وچ انہاں نے شجرہ نسب وچ بچنے پے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اور اتھے او عبادت وغیرہ کرنے نے یا کس وجہ تھی انہاں نے اتھے اپنے قبر ہونے نی وجہ تھی یا کیا کوئی بزرگاں نا کیا معاملات سن؟ اے اتھے عبادت بھی آخنے کرنے رہے تے قبر مبارک بھی انہاں نے اتھے ہی ہے۔ اچھا، اچھا، کوئی خاص اتھا ہور کوئی صرف عبادت نی وجہ تھی اتھا دربار بنائی گئی یا کوئی ہور اتھا کوئی نشانی موجود ہے؟ نہیں، نہیں، عبادت نی وجہ بنائی گئی ہے۔ اور سننے اندر آیا کہ اتھا جتھا وہ عبادت کرنے رہے اس پتھرے پر کوئی نشان وغیرہ اس نے ہے کوئی چیز؟ اے ہن اتھے جلنے آں تے تکنے آں نال اساں وی۔ صحیح ہے۔ ہاں، ٹھیک۔ اچھا، سننے اندر آیا جی کہ اتھے اساں جتھا وہ عبادت وغیرہ کرنے رہے اس پتھرے پر باقاعدہ طور وہ نشانات موجود ہے۔ ہن جساں دربار وچ تے نال تساں کی ویو کراساں، دعا وی ہوسی انشاءاللہ، لنگر نا باقاعدہ انتظام آ۔ ہاں۔ ساڑے برطانیہ تھی اس کافی بھین بھرا آئے ہوئے، ہاں۔ اور اتھا سارے موجود ہوسن۔ تے نال تساں کی ویو کراساں دربار نا، ہن تساں ساڑی ویڈیو نے نال نال رہسو۔ جی، جس طرح کہ تساں کی دسیا سا، اے او پتھر آ جتھا او بزرگ عبادت کرنے ہونے سے۔ اور اتھے جیہڑی جگہ ہے، اتھے شاید کیمرے صحیح نہ اچھنا سی، اتھے انہاں نے پیراں نے نشان وغیرہ بنتے سے۔ ہن چونکہ کافی عرصہ ہوئی گیا، اس وجہ تھی بارشاں وغیرہ بھی پینیاں رہیاں اور نشان جیہڑے کم از گھٹ ہی ہے۔ اور اتھے انہاں نے جیہڑی پیشانی ہے، ماتھا وغیرہ جیہڑا او سا اس نے نشان سے۔ ہن چونکہ کافی عرصے تو بارشاں وغیرہ اور باقی اس طرح چیزاں رہیاں، نشانات اتنے واضح تے نہیں، لیکن پہلے اتھے جتنے بھی ساڑے بڑے وہ دسنے کہ اتھے واضح نشان سے، وہ عبادت کرنے ہونے سے۔ ساڑے جیہڑے بڑے سے، انہاں کی باقاعدہ جاننے بھی سے اور اتھے اچھی تے وہ باقاعدہ انہاں نشان خود ہی دیکھے سے۔ رقت عيناي شوقا ولطيبة ذرفت عشقا، فأتيت إلى حبيبي فاهدأ يا قلب ورفقا. صل يا آل محمد، السلام عليك يا رسول الله، السلام عليك حبيبي يا نبي الله، السلام عليك يا رسول الله، السلام عليك حبيبي يا نبي الله، يا رسول الله. قلب بالحق تألق وبغار حراء تألق، يبكي يسأل خالقه فأتيه الوحي وأشرق. طيبة جئتك صفا لرسول الله محبا، بالروضة سكنت روحي وجوار الهادي محمد. يا طيبة جئتك صفا لرسول الله محبا، بالروضة سكنت روحي وجوار الهادي محمد. السلام عليك يا رسول الله، السلام عليك حبيبي يا نبي الله. والا پیرا شاہ قلندر، ہر مشکل وچ مدد کردا دوواں جہاناں اندر۔ چنگیاں دے سنگ لگ کے ماڑے تر جاندے، او چنگیاں دے سنگ لگ کے ماڑے تر جاندے۔ کرم کرے جے مرشد پلے بھر جاندے، کرم کرے جے مرشد پلے بھر جاندے۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او مولا سائیں۔ آ جا سجنا بہہ جا در مرشد دے، آ جا سجنا بہہ جا در مرشد دے۔ بوہے بوہے پھرن جو بازی ہر جاندے، بوہے بوہے پھرن جو بازی ہر جاندے۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او مولا سائیں۔ رب سوہنے دی تسبیح پڑھ توں ہر ویلے، رب سوہنے دی تسبیح پڑھ توں ہر ویلے۔ دکھ مصیبتاں غم